savait qu'on allait tomber sur une équipe du Sénégal qui allait nous mettre en difficulté. On avait un plan bien préparé. Malheureusement, voilà, on est passé totalement à côté de notre match. On va en tirer des leçons. On sait qu'il nous reste un joker maintenant contre le Congo et on va essayer de au mieux préparer ce match pour pouvoir accéder au quart de finale, Inch'Allah. يعني نعم هي مقابلة لعبنا يعني حطينا كل شيء. لا كانوا فيها أخطاء. دوك المباراة الجاية نصحوهم. سي اون ايكيب يعني بارمي لي فافوري اللي مرشحين باش يدوا كأس افريقيا. مي كما قلت الجيريا هي توجور كاباب وجامي نهبطوا ريصاننا ولا هذا هو الفوت. هذه هي الدنيا. لازم نتقبلوا هذه الخساره ولازم نتقبلوا هذه الاخطاء باش نصحوا ونتقدموا الى الامام. يعني المباراه الجايه هي كما يقولوا هي نهائي. هي نهائي نلعب نرمي نحطوا كل شيء. نكونوا مركزين ويوفقنا ربي وان شاء الله كاليف. الجماهير الجزائريه دائما جميله رائعه. يعني طل المباراه حنا خاسرين وهما يساندوا فينا. نشكرهم. هذه المباراه طول 90 دقيقه هما يشجعوا فينا. المقابله الجايه انا رحت لهم كي على فان دو ماتش رحت لهم وعدتهم وفي بلاصه صحابي نوعدوهم باللي المباراه الجايه راح نفرحوهم ان شاء الله وراح نتكاليفوا. يعني هما يجوا يساندونا والباقي علينا والباقي على ربي ان شاء الله. ما ماتش كان واعر. هو لعبوا خير منا وداو لا فيكتوار علينا. هذا ما كان وكيما شغل هذا فوتبول كاين ديو ديبا. حنا دخلنا هنا شغل انا جايين ينقر ونا بيردو من باطاي مازال لاقر قدامنا ان شاء الله الماتش الجاي ان شاء الله نفرحوا الشعب تاعنا. مقابله صعبه. اون دوا لاجيري اون دوا بيان بريباري. ديجا اون ابلي لا باج تاع الماتش تاع السنغال. انا نخمم الماتش تاع الماتش الجاي ان شاء الله. مباراة صعبة. ماتش لي زيكيب كاع يخسروا كاع يربحوا ومازالنا ما خلاصش التورنوا. مازالنا ماتش كونتر الكونغو لازم نربحوه ان شاء الله ونتكاليفيو باذن الله ان شاء الله. قالنا داعب ساحي حسبوها من الباسي خلاص. دوكا نريحوا نخموا على عفايس بوزي نيجاتيف. دوكا نخموا على واش راهو جاي على المباراة تاع الكونغو ان شاء الله نديروا نتيجة ايجابية ونتأهلوا. عندنا ماتش ان شاء الله ونربحوا ونعدي دور المجموعات ونربحوا ونوصل كوب دي موند ان شاء الله وقدر الله ما شاء فعل. وهذه هي كرة القدم زعما. هنركز فيها ان شاء الله ونديها ونعدي دور المجموعات ان شاء الله باذن الله. Assalamu alaikum. Forcément difficile à digérer vu le résultat. Le match s'est joué sur des erreurs. Ils n'ont pas beaucoup fait d'erreurs de leur côté. Voilà, maintenant on va se remettre au travail, on va apprendre de nos erreurs et puis on va arriver à 1000% pour gagner contre le Congo, Inch'Allah, vendredi. Non, je n'ai pas reçu d'appel. Je suis concentré sur ma compétition. Après, je ne regarde pas trop ce qui se passe à côté. Après, alhamdoulilah, je tenais vraiment à remercier le peuple algérien qui m'a soutenu. Voilà, je sais pas quoi dire, juste merci, mais c'est juste incroyable ce qui se passe. Tout leur soutien, c'est juste incroyable, franchement. Merci beaucoup. On verra, Inch'Allah. On n'est pas rendu, il faut vivre le jour et on a déjà un match à gagner vendredi, Inch'Allah. Match très difficile pour notre part. Après, on sait que rien n'est fini, c'est qu'un petit échec. On va vite se relever et faire tout ce qu'il faut pour le prochain match contre le Congo. Et on sait de quoi on est capable et on va vite se relever, Inch'Allah. لا غالب لي جوار داروا اللي عليهم و برومي ميطون راطينا لي زوكازيون. غير عطينا داروا علينا لي زوكازيون. رجعوا ماركاو لنا برومي ميطون في الدقائق الاخرى. عاود ما عرفناش كيفاش نعاودوا نجيريو مباراة. زادونا زوج بيوت ولا غالب. منتخب كونغو منتخب قوي شاهدناه مع مباراة السنغال. بصح قادرين احنا عليها وان شاء الله نفرحوا الشعب الجزائري ونتأهلوا الدور الثاني ان شاء الله.